Bonjour chers élèves, dans cette nouvelle vidéo qui va être consacrée à la première activité, le premier chapitre intitulé La sortie géologique et la carte topographique. Donc cette activité est composée de deux activités. La première activité c'est la sortie géologique et la deuxième activité la carte topographique. Donc et on va commencer par la première activité. Mais avant de commencer, si vous vous souvenez, dans le premier semestre, on a vu un aperçu sur les sciences de la vie et aussi les sciences de la Terre. إلا بقيتو عاقلين درنا واحد التقديم على ما هي علوم الحياة والأرض. Et on a vu que les sciences de la vie, elle a une autre synonyme, عندها واحد المرادف آخر اللي هي la biologie ou علم البيولوجيا. On a vu que la biologie est composée de deux mots, bio et logie. Bio signifie vie, logie signifie étude ou science. Donc tous les chapitres du premier semestre appartiennent à cette science. يعني كاع الدروس الدورة الأولى تنتمي إلى هاد العلوم اللي هي علوم بيولوجيا. وناخذ واحد l'exemple اللي هو le premier chapitre, le milieu naturel يعني الأوساط الطبيعية. On a vu que le milieu naturel est composé d'une partie vivante et une partie non vivante. يعني واحد المكون حي ومكون غير حي. On a vu que la partie vivante est composée des êtres vivants et la partie non vivante, فيها قلنا l'eau, l'air, etc. Donc, comment les scientifiques ont pu connaître ces composants. يعني كيفاش قدروا العلماء يعرفوا هذه المكونات ديال الأوساط الطبيعية. Donc, les scientifiques ont fait une sortie nommée la sortie écologique. يعني داروا واحد الخرجة كتسمى خرجة بيئية ولا خرجة إيكولوجية كتسمى sortie écologique. D'abord, les sciences de la Terre. Les sciences de la Terre, عندها حتى هي synonyme اللي هي la géologie, géologie. Donc géo c'est la terre, logie c'est les sciences. Donc دابا كاع les chapitres اللي غنشوفوا il appartient à cette science. يعني كاع الدروس اللي غنشوفوا دابا كينتميو لهذا العلم الجيولوجيا اللي هي علم تهتم يعني il s'intéresse sur l'étude ديال la terre, les roches, les paysages géologiques. يعني بصفة عامة تهتم بدراسة الصخور والمناظر الجيولوجية وكذلك مكونات الأرض أو طبقات الأرض. Donc, pour étudier et découvrir les roches et les paysages géologiques, يعني باش نستكشفوا هاد الصخور ونعرفوا المكونات ديال هاد المناظر الجيولوجية، les scientifiques ولا les géologues علماء الأرض تيديروا des sorties, ce qu'on appelle une sortie géologique. يعني تيقوموا بواحد الخرجة جيولوجية، sortie géologique. واللي هي العنوان ديال لاكتيفيتي ديالنا. دونك الا بغينا حنا نعرفوا المكونات ديال الطبيعه يعني البارتي فيفونت لا بارتي فيفونت لي كومبوزون يعني البيوسينوز البيوتوب الا بقيتو عاقلين كنديروا سورتي ايكولوجيك خرجه بيئيه. الا بغينا ندرسوا الصخور والمناظر جيولوجيه كنديروا سورتي جيولوجيك. دونك اون فا كومونسي باغ هاد لاكتيفيتي. دونك هذه هي العناوين ولا لي تيتر ديال لي شابيتر اللي غنشوفوا. دونك خصها تكتب في باج بوحدها. Et on va commencer par une introduction. La sortie géologique est une sortie sur le terrain. يعني هي واحد الخرجة جيولوجية خرجة للميدان. علاش حنا غنخرجوا؟ pour découvrir من أجل استكشاف المناظر الجيولوجية les paysages géologiques. كنقولوا paysage géologique إذا راه مكونة من عدة صخور plusieurs types de roches. Il nécessite l'utilisation يعني هاد الخرجة يعني لابد من استعمال واحد الأدوات اللي كل أداة عندها واحد الدور مهم ولا بعض التقنيات des techniques pour expliquer les phénomènes géologiques. يعني باش نعطيو واحد التفسير لواحد الظواهر الجيولوجية اللي مازال غنشوفوهم. هاد الظواهر الجيولوجية عندهم واحد الأكسيون يعني عندهم واحد التأثير واحد l'influence ولا un impact sur ces paysages géologiques. Donc, في هاد l'introduction, il faut connaître d'abord quels sont les outils
nécessaires ولا indispensables pour une sortie géologique. يعني شنو هما الأدوات الضرورية من أجل هاد الخرجة الجيولوجية، وخصنا نعرفو يعني لو رول دو شاك اوتي. دونك في لا مارج اون با اللي عندكم في الدفتر في لا بارتي دو كور المكان المخصص للترجمة تكتبوا الترجمة التالية: فينومين جيولوجيك ظواهر جيولوجية، خرجة جيولوجية اللي هي سورتي جيولوجيك، بيزاج جيولوجيك مناظر جيولوجية. On va commencer par Grand 1, c'est les outils indispensables pour la sortie géologique et leur rôle. يعني الدور ديال كل أداة ونعرفوا نتعرفوا بعدا على الأدوات. دونك هاد لاكتيفيتي فيها سولمون Grand 1 وفيها دوكيمون واحد اللي نسيت. دوكيمون 1 فيه دوكيمون A اللي هما الأدوات والدوكيمون B اللي فيه لو رول دو شاك اوتي. دونك عندكم هنا 6 اوتي. البروميير اوتي عندكم ما كارت توبوغرافيك، دوزيام اوتي boussole, marteau du géologue ou la marteau géologue, les jumelles, appareil photographique et carnet et stylo. باش نعرفوا الدور ديال كل أداة. Pendant la sortie géologique, on utilise des outils qui facilitent le déroulement de la sortie. يعني اللي باش تكون يعني هاد الخرجة الجيولوجية ناجحة وتكون يعني باش تمر في ظروف جيدة خصنا نديو معنا واحد لي زوتي. Par exemple, la carte topographique خريطة توبوغرافية إلى بوصول شنو هو الدور ديالهم؟ pour s'orienter et se repérer. Le marteau géologue qui permet d'extraire et casser, d'abord casser les roches et extraire des échantillons et des fossiles. Carnet et stylo pour prendre les notes. Les jumelles sont destinées à l'observation des paysages à distance. Donc, وصلنا le carnet et stylo, les jumelles et l'appareil photographique pour prendre des photos des paysages et des échantillons. Donc, une seule question à partir des documents. يعني انطلاقا من document A document B, remplissez le tableau au-dessus. يعني خصنا نعمروا. نبداو بلو مارتو دي جيولوج. يعني هذاك لو بتي مارتو دي جيولوج ولا كنقولوا ليه مارتو جيولوج. شنو هو الدور ديالو؟ سي كاسي لي روش اي اكستراير دي ايشونتيون. يعني نقدروا نهرسوا به الصخور وباش ناخذوا بعض العينات. وزدت لكم واحد الدومو اللي هو فوسيل اللي مازال غنشوفوه في واحد نوتر شابيتر. لي فوسيل هما دي يعني لا تراس ديال لي زيتر فيفون، يعني الاثار ديال بعض الكائنات الحيه. Le deuxième outil, c'est carnet et stylo. C'est simple pour prendre des notes. يعني أصلا حنا مشينا de la sortie. ماشي seulement pour casser les roches et prendre des photos, mais aussi, pardon, prendre des notes sur le terrain et écrivez des notes à propos de cette sortie. باش ندونوا بعض الملاحظات حول هذه الخرجة. Troisième outil, appareil photographique pour prendre des photos. يعني كي بحالاش هاد التصاور باش ناخدو يعني واحد الصور لبعض المناظر الجيولوجية وأيضا صور للعينات اللي خدينا. لا كارت توبوغرافيك اي لا بوصول اللي هما مهمين بزاف. البوصلة والخريطة التوبوغرافية pour s'orienter et se repérer dans le terrain. يعني باش نعرفو الاتجاه وباش نعرفو راسنا فين كاينين في الخريطة. آخر أداة dernier outil les jumelles pour observer et pour voir les paysages à distance. يعني بعض المناظر اللي هي كتكون بعيدة علينا ما نقدروش نوصلوا لها نقدروا نشوفوها par les jumelles. دونك ما كاينش سولمون هاد لي زوتي، كاين دوطخ اوتي. نقدروا نديو معنا دي ساك ولا دي ساشي ولا دي بوتاي pour conserver les échantillons. et aussi نقدروا نديو معنا واحد لاسيد اللي هو سميتو لاسيد كلوريدريك pour tester les roches اللي مازال غنشوفوه في الكلاس. دونك كاين بليزيور اوتي. نتمنى تكونوا فهمتوا هاد لي زوتي، فهمتوا لو بوت لوبجيكتيف ديال لاكتيفيتي. كانوا دوطخ كيسيون صيفطهم ليا في بريفي. الحاجه خصكم تعقلوا عليها في هاد لاكتيفيتي هي لو رول ولا لوبجيكتيف ديال لا سورتي جيولوجيك. شنو هو الهدف من هاد الخرجه الجيولوجيه؟ وقلنا بور ديكوفرير et étudier les paysages géologiques c'est-à-dire les roches. وباش نعرفوا يعني تفسير بعض الظواهر الجيولوجيه. إذا هي الخرجة الجيولوجية خرجنا للتيران لدراسة الصخور، دراسة المناظر ولتفسير بعض الظواهر الجيولوجية. هذه الخرجة قلنا سيت سورتي نيسيسيت بليزيور اوتي. يعني باش تنجح لينا هذه الخرجة خصنا نديو معنا بعض الأدوات اللي عندكم هنايا في هذا الجدول وعندكم الدور ديال كل أداة. نتمنى يكون كلشي مفهوم ونتلاقاو في فيديو الجاي اللي غيكون تيهضر على لا كارت توبوغرافيك اللي غنشوفو شنو هما لي كونستيتيون ديالها اي دوطخ كومبوزون.